حاجی پور دے وچ جوں ہی داخل تھیوو تے جیڑھا منظر پہلے ݙیکھݨ کوں ملدے، او اے ہوندے کہ ہر ݙوجھا بندہ نیلے رنگ دی کین چئی ودے۔ سائیکل دے اتے کیناں لݙیاں ودین، گݙا ریڑھے دے اتے کیناں لݙیاں ودین۔ وجہ پچھو تے جواب ملدے کہ اتھوں دا پاݨی کوڑا اے، لوک پاݨی ٻی جا توں بھر تندن۔ بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ اے جیڑھا علاقہ ہے، اے ضلع راجن پور دا علاقہ ہے، حاجی پور۔ حاجی پور ٻہوں قدیمی شہر ہے۔ ڄلدے ہیں ایں شہر دا تہاکوں وزٹ کریندے ہیں۔ میݙا پیارا وطن میݙا وسیب اے۔ ایندا ہر دیہات تے ہر شہر سوہݨا تے لاجواب اے۔ اپݨے وطن دے پیارے علاقیں دی کھوج میݙا جنون اے۔ اے زندگی ہک پندھ اے، اساں سارے پاندھی ہیسے۔ اساں اپݨی منزل دو ٹردے پیوں۔ میݙا اے پندھ وسیب دے وستیاں، شہریں تے کھوہیں دا ہے۔ میݙے سانگے سارے پاکستان دے شہر تے دیہات سر اکھیں تے۔ سارے لوگ میݙے واسطے معزز تے محترم ہن۔ ویڈیو دے وچ علاقے دی معلومات ݙیندے ہوئے اگر میں کنے کوئی غلطی وی تھیوے تے او غلطی تساں معاف کر ݙیسو۔ اڄ جیڑھے علاقے دے وچ میں سفر کریندا پیاں، اے ہے حاجی پور۔ حاجی پور ضلع راجن پور دی تحصیل ڄامپور دا ہک چھوٹا جیہاں شہر ہے۔ اے ہک قدیمی شہر ہے۔ عام تاریخی کتابیں دے مطابق قصبہ حاجی پور حاجی خان میراݨی آباد کیتا ہا، لیکن ہیتو رام کتاب ڈیرہ غازی خان وچ لکھیے کہ حاجی پور دا بانی ملک محمد ٻرڑا ہا۔ کجھ لوگ آہدن اتھاں قدیم زمانے دے وچ انڑ قوم آباد ہئی، جیندا وݙا کوئی حاجی نامی ہا، جیندی وجہ کنوں ایں علاقے دا ناں حاجی پور پئے ڳئے۔ ایں شہر دے بارے روایت ہے کہ اے 500 سال پراݨا شہر ہے۔ حاجی پور دا ڈیرہ غازی خان کنے فاصلہ 103 کلومیٹر ہے۔ راجن پور کنے ایندا فاصلہ 41 کلومیٹر ہے۔ اتھاں جیڑھیاں قوماں آباد ہن، او ٻرڑا، ڄام، ڈڈا، امداݨی، واسݨی، منہاس، سنارے، سومرے، ڈھانڈلے، چشتی، پرہار، سید، ہمشیرے، جوڳیاݨی، کلاسرا تے گھلو شامل ہن۔ اتھاں عباسی قوم وی وݙی تعداد دے وچ آباد ہے۔ ایں شہر دے وچ بوائز واسطے ہک ہائر سیکنڈری سکول ہے تے گرلز واسطے ہائی سکول موجود ہے۔ اتھاں حضرت خواجہ نور محمد نارووال صاحب دی دربار ہے۔ آپ 6 جمادی الاول 1404 کوں فوت تھئن۔ حاجی پور دا جیڑھا زمینی پاݨی ہے، او ٻہوں کوڑا ہے تے اتھوں دے جیڑھے لوگ دھاوݨ واسطے یا ݙوجھے استعمال واسطے پاݨی استعمال کریندن، او اے تالاب بݨیے ہوئے ہن۔ اے جیڑھا تالاب دا پاݨی ہے، میں نزدیک توں ڄل تے ݙکھینداں، اے نہر دا پاݨی ہے، داجل کینال دا پاݨی ہے، اتھاں سٹور تھیندے تے لوگ ولا اتھاؤں سپلائی ویندی ہے۔ لوگ جیڑھا ہے نا، ایہو پاݨی اپݨے استعمال دے وچ گھن آندن، مطلب او انہیں نال برتن وی دھوندن، کپڑے وی دھوندن۔ آ وی اے ݙیکھو، اے تساں ایندی جیڑھی سپلائی ہوندی پئی ہے، اے نہر کنے آندا پئے، اے نہر دا پاݨی ایندے وچ سٹور تھیندا پئے، اتھاؤں ولا اے پاݨی سپلائی دے ذریعے ویندے۔ تساں ݙیکھ گھنو، اے نلکا ہے، جیڑھے شہر دے لوگ ہن، اے حاجی پور دے، ہیں نلکے دا پاݨی بھر تے اپݨے گھر دو گھن۔ باقی جیڑھا اے وے، اتھاں پاݨی، نہری پاݨی آندے، نہری پاݨی آندے نا؟ نہری پاݨی سٹور تھیندے تے اے لوگ مطلب سپلائی دے ذریعے ویندے، گھریں تک ویندے نا؟ سپلائی دے ذریعے گھریں تک ویندے، جیندے اتے لوگ دھندے وی ہن تے اپݨے برتن وغیرہ، کپڑے وغیرہ دھووݨ، ہیں پاݨی نال دھوندن۔ باقی جیڑھا پیوݨ دا پاݨی ہے، او ایہو نلکا ہے تے اوں سائیڈ دے اتے بور وی لڳے ہن، اتھاؤں بھریندن، مطلب کیناں بھر ویندن تے اپݨے استعمال دے وچ آنیندن۔